آنند هيو معنيٰ سنڌي ڀوڄن پنهنجو ملي پيو سڀ پنهنجا سنڌي ماڻهو. اها ڳالهه مون سان به ڪيائون ڀئي 2 لک خرچ ڪريام دبئي ۾ روٽي اهڙي نه ملي جيڪا اسان کي هتي گوا جي جنجر ٽري ۾ روٽي ملي. اسان اسپيشلي هريش ڀائي کي به thank ڪندا آهيون ان لاء اسپيشل اسان ان کي نويدن ڪندا آهيون اسان جي پيارن جي لاء. جيڪي به اچن ٿا اڳيان پويان ٻاهران انهن کي خوش رکون ننڍي ڳالهه جي لاء انهن کي اها نه ٿيون ۽ اهي ئي خوشيون جيڪي اسان اڳيان وڌايون ۽ اسان جي ڪارين کي سڪار ٿا ڪندا آهن. سنڌين کي مان پارت ٿو ڪريان هوٽل ۾ اچو توهان جي سنڌي کاڌو ملندو. ڪيا بات هي بلڪل اسان سان گڏ پياري فيملي به آ اسان جي ڀيڻ ڪاجل ڪاجل ڀيڻ احمدآباد جي جي جي. به ڏاڍي اسان کي شيوا ڏني آ متان. گڏ آهيون اسان جو آ سال ۾ ٻه ڊبيون ڪڍون ٽي ڊبيون ڪڍون پر هلت ائين آسيس امان چوندي کٽڻ جام ڏکي آ شروڻ ڪمار جي سڀنين سان گڏ ائين ڪجهه پاتو ٿي ولون ڪنهن کي رنجايون ڪنهن کي ڏکايون نه کل بس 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 بلڪل بلڪل ڀيڻ توهان به جئي جهوليلال. جئي جهوليلال. هي اسان سان گڏ ڪاجل ڀيڻ ۽ انهن جو پٽيل آهن. هيء ڀيڻ اسان جي خاص ٿي ڪري آئي ۽ وچ ۾ هڪڙو ننڍڙي گڏڙي به آئي آ. ڪيا بات هي. وائو وائو هائي ڪرو هائي. هيء پياري گڙيا اسان چاليهن جي گروپ ۾ هڪڙي الڳ ئي مست مزو ورتو. ڪيئن لڳو ڀيڻ؟ مست لڳو گهمڻ. آنند آيو. روٽي پاڻي سڀ. احمد آباد جهڙو هنڌ هتي جهڙو ڪهڙو؟ سڀ هيو پر ميگهواڙي ڏاڍي هئي. هيئن؟ ها ٻيو سڀ صحيح هيو. واه واه بڙيا. هاڻي بابو تمي ڪيم مزا مان؟ مزا مان. گجراتي مان بولو تمي. مزا آئي گئي کاوا پيوا ني جلسا جلسا ڪر بابا جلسا ڪر. واه واه نيڪسٽ ٽائيم ماتا رڪمڻي ديوي سنستاني گروپ ٺاهجي آپ چلين گي نه چوڪس نه چوڪس چوڪس بس اسان جا پيارا الڳ الڳ جيڪي اسان گڏ ويٺا آهن گروپ ۾ اڳيان وري.